पूरा सिंध फेल हो गया, अफसरान के बच्चे पास हो गए। हुकूमत इंक्वायरी करे। मुख्तलिफ वुज़राओं के पास जा रहे हैं वो लोग डेलीगेशन बना बना के ज़्यादती थी वियो साईं, ज़्यादती थी वियो, सिंध जे नौजवाननि सां जो आहे न ज़्यादती थींदो। असल जो एक सिस्टम वाला जो धंधा है, वो इस डिपार्टमेंट से भी चलता है। मैं एसपीएससी पे खास ये वाली बात जरूर करूं अपनी तकरीर में। جڏهن سنڌ هاء ڪورٽ به سنڌ پبلڪ سروس ڪميشن تي سوال اٿاري ڇڏي ته پورهيتن جي اهل ٻارن جون اميدون وري زندهه ٿي پيون آهن. سنڌ پبلڪ سروس ڪميشن جنهن مٿان اميدن جي قاتل اداري طور سنگين الزام لڳي چڪا آهن، جتي اميرن ۽ حڪمرانن جا ٻار ته پاس ٿين ٿا پر غريبن جا ٻار فيل ٿي پون. هي اهو ادارو آهي جنهن جي ساک مٽيء ۾ ملڻ وارو تاثر ايوانن کان انصاف جي ادارن تائين پهتو آهي. پر ان باوجود سنڌ سرڪار اڄ تائين ان اداري جي ساک کي سڌو ڪرڻ لاء تيار ناهي. پورا سنڌ فيل هو گيا، افسران ڪي بچي پاس هو گئي. پورا سنڌ، 11,000 بچي اپيئر هوئي ٿي، if I am not wrong, 11,000 مين سي ڪم و بيش 60 سي 70 لوگ پاس هوتي. پتا نهين ڪيا سرخاب ڪي پر لگي هوئي ٿي ان ڪي اندر ڪي 11,000 سنڌ ڪا بچا، سنڌ ڪا نوجوان بيٽا بيٽي فيل هو جاتي هين، وو 70 نوجوان جو هي وو پاس هو جاتي هين. مين نام نهين لينا چاه رها هون ڪسي ڪا، سب ڪي نام هي تصاوير ڪي ساٿ ڪي ڪس ڪا بچا، ڪس ڪا نيفيو، ڪس ڪا فلاں، ڪس ڪا ڍمڪا. مين اس ڊبيٽ مين نهين جا رها، يه بهت پنڊورا باڪس هي. يه ميري گذارش ڪيا هوگي، مين پازيٽو بات ڪرني لگا هون. ميري گذارش يه هوگي ڪه اس پي حڪومت انڪوائري ڪري، نهين تو اسپيڪر صاحب آپ ڪسٽوڊين آف the house هين، آپ ڪم از ڪم ڪوئي يو نو ڪوئي پارليماني ڪميٽي ڪوئي يا حڪومت خود يه ڪام ڪر لي نا يار، اس پي انڪوائري تو هو ڪم از ڪم لوگو ڪي وو جو نوجوان بچا بچي هي ڪراچي سي ليڪر يو نو ڪشمور، بدين، شڪارپور، نوابشاهه، ميرپورخاص، سکر، لاڙڪانا، بدين، سبھي ڪي تو بچي ھين، انھون ني ٽيسٽ مين اپيئر ھوئي ٿي، مختلف وزرائون ڪي پاس جا رھي ھين وو لوگ ڊيليگيشن بنا بنا ڪي ڪي زيادتي ٿي ويو سائين، زيادتي ٿي ويو، سنڌ جي نوجوانن سان جو ھي زيادتي ٿيندو تو يي والا مسئلا اس ڪو حڪومت اور خاص طور پي مين چيف ايگزيڪٽو جو ھماري پروونس ڪي ھين چيف منسٽر صاحب اس ڪو ٽيڪ اپ ڪرين ڪي يي ڪيا اس ڪا ايڪ تو وي آئوٽ نڪالين، اس مسئلي ڪو حل ڪرين جو سي سي 2024 مين هوا، اور پھر يونيفارمٽي لائين اداري مين، اس مين بهت سارا هير ڦير موجود هي۔ اصل جو ايڪ سسٽم والا جو ڌنڌا هي وو اس ڊپارٽمنٽ سي ڀي چلتا هي، اس ڊپارٽمنٽ سي يي ڪوئي نيڪ لوگ نهين بيٺي هوئي معذرت ڪي ساٿ۔ ها اس مين اب جو آپ ڪو تمام چيزين هين، ٽيڪنيڪل ڊيٽيلز هين، وو سي ايم صاحب آپ هي بهتر سمجهين گي ڪيونڪه يي محڪمه آپ هي ڪي حڪومت مين تمام چيزين هين۔ تو مين ني سوچا يه مين ايس پي ايس سي پي خاص يه والي بات ضرور ڪرون اپني تقرير مين. سنڌ هاء ڪورٽ هاڻي شفاف جاچ جو حڪم ڏنو آهي ۽ چيو آهي ته سنڌ پبلڪ سروس ڪميشن جي ساک تي سنجيده سوال اٿيا آهن، جاچ ضروري آهي. جسٽس نثار محمد ڀنڀرو پنهنجي ريمارڪس ۾ اهو به چيو آهي ته هي معاملو سنڌ ۾ رهندڙ هر ماڻهو جو آهي، ان ڪري ان کي نيب ڏانهن موڪلي ڇڏيون ٿا. سنڌ هاء ڪورٽ جي اها اڳڀرائي سنڌ جي نوجوانن جي فتح جو اعلان آهي. ڏسون ته هاڻي رڳو حڪمرانن ۽ اميرن جا ٻار ئي ڪيئن ٿا پاس ٿين ۽ ڪيئن ٿو پورهيتن جي ٻارن جو مستقبل جو قتل عام ٿئي.